خدا بینایی شما تیه. اولین نفری که میخواستید بینید کی باشد؟ اولین نفر پدر و مادر، خواهر و برادر، اهل خویشان، همسر و اویله و فرزند. یکمین مادرم. همین هر روز ماشینا من هم میایستاد اونجا، بعضی میایستاد بعضی نمیایستاد. من اینجا راه دیدم اینجا باید روی قاعده نباشد، نه ماشین اینجا باید اقلا خطی بمونه، این روی پیاده‌گرد باشد که خیلی آزاد حرکت کنه. من اول تنها حرکت میکردم و بسیار انتظار میشدم. مثلا مردم وقتی که در یک جا میایستید، من نمیپرسد که شما کی هستید چی هستید، برای خودش میرود، چون اکثرا فکر میکند شما یگان مشکلی ندارید. من ساعت‌ها در همون ایستگاه یعنی که ایستادگی هم هستم. بنابراین من خواستم که همراه یعنی که حساب حرکت کنم، به خاطر که وقتی که در دستی نابینا اگر حساب باشد الکی مردم میدونند که همین شخص یعنی که نابینا است. به شکر خدا امروز ها میپرسند به کجا میروید، به کجا روانه هستید، به شما چی خدمت کنید. گذشتگی میشما؟ یا بیمالا باشد. برای نابینایان مثلا مخصوص راه‌های تکتیلی میگن نیست، اون راه‌ها در ما موجود ندارد. یعنی بینید که اگر راه‌های حضوری بینید که مثلا راه‌های خوشرو ساختن، لیکن در همون لبی جویبارها گویم اگر بردیار بیم اگر اون چیز وجود ندارد، یعنی که راه هموار است. امروز ها ماشین در کوچه ها مثلا نقلیات گیریم اگر خیلی زیاد است که این بسیار برای راه رفتنی مثلا شخصانی روشن ضمیر بسیار مشکل است. یا که در چراغک های مثلا گویا نداریم ما که در شهر خوجا نیست، در شهر دوشنبه هست و در پنجکند هست همین چیز چراغک گویا، لیکن در شهر خوجا متاسفانه همین چیز وجود نداره. دو نفر نابینای مردم از یکدیگرش فرق کردن به اهمیت نمیتیم بسیاری وقت. یک وقت رفتیم بازار، وقتی که همراه همسرم خرید میکردیم سالی نو بود. یک زن به من گفت که امروز کار نیست چی؟ کار تمام می؟ یعنی من فکر کردم که باید من میدوند که من در کجا کار میکنم. گفتم که نه امروز بچه‌ها با وقت جواب دادن، سالی نو خونه ما یگان چیز خریم. گفت که نه کدام کار با جواب میتین شما امروز روزی پول کار کنی همین روز است، آدم زیاد است در بازار. من شما اینو پرسیدی شدم. بعد من گفتم شما فکر کردین من طالبنده هستم. گفت که میبخشید. من گفتم نه شما خطا کردید، من طالبنده نیستم، من کارگری دولت هستم. در دهه مکتبی میانه رو ختم نکردم. همون وقت گویا که برای پدر و مادران همین گونه شخصان با جامعه سالم همراه شدن یک شرم بود، ولی من که از خردی مهری صنعت در دلم بود، آهسته آهسته با همون کروژاکی بین مکتبی است اونجا مراجعت کردم. در زمان کودکی جای تحصیل فقط گوش کردن سرود، موسیقی، خواندن سرود پر کرد.
соли 2009 омадам. Аввалин бор дар байни 280 нафар ё 300 нафар тақрибан донишҷӯ дар коллеҷи санъат. Якумин маротиба ман дар назди анамин шахсиятое ки тамоман солим ҳастанд бо онҳо ҳамроҳ будам ва хушбахтона бо онҳо дар як синф дарс хондам ва шавқи ман бештар шуд ва ман хостам ки тӯли 8 сол таҳсил кунам, яъне ки барои худ як илм гирам. ҳамин даври ҷавонии инсон худаш як давре ҳаст ки бояд ақаллан ба ягон кас муҳаббат кунед. ин дар тамоми инсон ҳамин чиз вуҷуд дорад. мутаассифона ман дӯст надоштам. ман шояд он вақт аз худ мешармидам, яъне бо ягон нафар гуфтан натавонистам ки ман туро дӯст медорам, яъне ки ҷуръат надоштам. вақте ки ман дар курси 1 мехондам, он вақт ки ҳамин оилаи ман дар факултаи педагогикаи донишгоҳи давлатии хуҷанд донишҷӯ буд. яке аз ҷавонони фаъоли масалан чӣ гӯем вилоят гӯем буд, ки онҷо дар тамоми чорабитӣ иштирок мекард. ва вақте мо боре дар коллеҷи санъат рӯбарӯ шудем, онҷо як камтар суҳбат кардем. Баъд аз каме суҳбат кардан мо якдигарро қариб як 2 сол надидем. баъд вақте ки вохӯрдем, мо то бегаҳ якҷо қадам задем, сайру гашт кардем. пас аз он хат дигар суҳбатҳои телефонию дигар чиз. баъд ман рости анамон вақт ҷуръат пайдо кардам ки яъне ки бо ҳамон оилаам гӯям ки ман туро дӯст медорам. Салому алейкум, додо. Алейкум ассалом. Tinch ҳастед? Саломатитон назм? Учем ба занг занам, телефоншон кор накард. Шумо ба занг занам. Мо ҳозир роҳ биромадем. Манаш раҳмат. سختی کوهستان دلی نرمم عطا کرده است درشتم هر کی میخواند خطا اندر خطا کرده است زمینی سختی کوهستان دلی نرمم عطا کرده است درشتم هر کی میخواند خطا اندر خطا کرده است به مثل کوه یک رویم بسانی چشم حق گویم چنین بودم چنان باشم که انسانم خدا کرده. Assalomu alaykum. علیکم السلام و رحمت. خوب هستید؟ قروت چند پول؟ برای شما 70 سنت. قروت بریم کودک‌ها با؟ کیلوگرم تقو؟ نیم کیلو گرید با؟ سر سودا کشش کو. حالا گرام نیست کلی. نه گریدی بچه‌ها. روزی شوید؟ انا اینجا کمی بالاتر دهه کوهرود است. دهه هنرمند خلقی اتحاد شوروی سرحافظ ملت تاجیک باربد زمان استاد جورابک مرادов. انا در طرف دست چپ من باشد آواز ما با پایان میرویم با دهه زیروباد میرویم. این دهه که من در اونجا تولید یافتم و بزرگ شدم. آیا مادر دلت را پاره کردی فدا خود را به ما همواره کردی آیا مادر دلت را پاره کردی فدا خود را به ما همواره کردی سرودی الله عینی دعا بود دعاها در سری گهواره کردی سرودی الله عینی دعا بود دعاها در سری گهواره کردی
جسته درد دارد را شفای همیشه درد ما را چاره کردی جسته درد دارد را شفای همیشه درد ما را چاره کردی گلی نام نمک را داده بر ما قناعت گه به یک نان پاره کردی گلی نام نمک را داده بر ما قناعت گه به یک نان پاره کردی